هذا الانسان راح يكون. عندما ضاقت عليه الارض كان يبحث عن مخرج فكان مخرجا. عهدت اليه تلك الارض السعيدة النائية ان يخرج الاحداث على نحو درامي سليم. هو من بلاد الرافدين، وجد نفسه في بلاد صنعاء وابين. يا من تسأل عني، إليك النبأ. أنا نصفي عراق ونصفي يمن، أنا ابن الرافدين وحفيد سبأ، وابن بغداد وصنعاء وعدن. عرف اليمن بالطول والعرض والارتفاع، فتشكل لديه هذا الانطباع. شنو اخذت من طباع اليمنيين؟ هذا اليمني كالمرآة، يعكس ما أمامه. خلي أمامه وردة تطلع وردة، خلي أمامه شوك يطلع شوك.